السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد الأولى إعدادي مسار دولي لاباج 56 صفحة 56. إذا دائما أنجزوا ثم صححوا. إذا الفيديو خاص بالتصحيح فقط. Donc on commence par l'exercice 1. Observez la figure suivante. Recopier, compléter par les symboles inférieurs ou supérieurs ou bien égal. Donc هنايا تعرفنا في الفيديو السابق على أن بالنسبه للتريونغل مجموع ديال لي دو كوتي جوج الاضلاع المجموع ديالهم ديما تيكون كبر من ضلع واحد. تري بيان. هنا نطبقوا القاعده هنايا. دونك او اف بلس اف جي. لاحظوا او اف هذا بلس او جي هذا. دونك لا اعتبرنا لو تريونغل او اف جي المثلث او اف جي. اذا او اف و اف جي او اف و اف جي دو كوتي ديال العين. دونك هنايا اكيد غيكونوا كبر من او جي. هنايا سوبيريور. بالنسبه لهنايا اف او بلس او اش. اف او بلس او اش راه هي اف اش. دونك عرفنا كقاعده الا كانت دو كوتي كيساويو ايكال لو تروازيام كوتي راه تيكونوا لي بوين اليني يعني نقاط مستقيميه. يعني اف او F O H sont alignés يعني في نفس la droite. Très bien. F G هنا F O plus O G. F O plus O G. Donc la somme de deux côtés غيكون هنايا supérieur بالنسبة للثالث F G. donc هنايا F G غيكون صغر من المجموع ديال الضلعين الآخرين. F O O G المجموع ديالهم غيكون كبر من اف جي. هنا او اش هادي. هنا او و او اش بطبيعة الحال لا سوم ديال دو كوتي غيكون سوبيريور من الثالث. Très bien. L'exercice 2. Donc A, B et C sont 3 points. Complétez en utilisant les symboles appartient ou n'appartient pas. تنتمي لا تنتمي. Donc si AC est inférieur que BC plus AB يعني ضلع صغر من مجموع ديال العين alors B هنايا إلا شفنا مثلا donc AC مثلا AC وهنايا BC AB. donc هنايا AC صغر من AC صغر من BC مثلا B هنا BC plus AB. Donc les deux côtés la somme ديالهم كبر من AC c'est-à-dire B n'appartient pas. ما خصهاش تكون تنتمي. حنا عرفنا امتى كتكون البوين appartient au segment ملي تيكون هنايا ايكال. بحال هنايا AB est égal à C plus CB. يعني هنايا مثلا AB est égal à C plus CB. donc هنايا C appartient à AB. Très bien. هنايا AC plus CB est supérieur que AB. بطبيعة الحال n'appartient pas. La quatrième question. donc si AB plus AC est égal à BC. donc هنايا نديرو BC مثلا هنايا هي هادي. donc AB هادي plus AC. AB plus AC قالك هي BC. donc c'est-à-dire que A appartient à BC. Très bien. L'exercice 3. donc construire un triangle EFG sachant que donc هنا إلا بغينا نرسمو واحد لو تريونغل donc غنحتاجو بيركار. دونك الكوطي الاول مثلا كنختارو ديما غالبا نختارو الاكبر من الاحسن. دونك هنا نختارو او جي اللي هو الكبير غنديرو فيه 7. من الاحسن ديما الكبير ديروه بلا غير. من الاحسن هي بحال بحال ولكن من الاحسن. دونك هنا غندير 7 وغنسميه او جي. دونك هذا فيه 7 سنتيمتر. من طبيعة الحال من بعد غندير او اف فيها 4 سنتيمتر. دونك خصني نديرها بالبيركار. بطبيعة الحال غندير في او
وغندير واحد القوس. من بعد غناخد اف جي 5 سنتيمتر. دونك بنفس الطريقه غناخد في المسطره 5 سنتيمتر وغندير في الجي اللي انا سميتو اف جي وغندير قوس. او من بعد كنكون حصلت على البوان اف. إذا بطبيعة الحال هذا او اف 4 سنتيمتر و اف جي 5 سنتيمتر. Très bien, l'exercice 4. Donc voilà, c'est le même exercice. EF4, EJ7, FG5. Donc on voit net. Donc on passe à l'exercice 5. Donc les longueurs des côtés d'un triangle ABC sont des nombres entiers tels que. Donc on est AB7, BC 4 cm. Très bien. Déterminer les valeurs possibles pour AC. Donc les valeurs اللي نقدر نعطي AC. Donc هذا l'exercice 3 et 4 راه هو النيت. دونك الا بغيت لي فالور اللي غنعطي الاسي غنطبق القاعده ديال لي تريونغل. القاعده اش كتقول لي لا ريغل كتقول لي لا سوم دو دو كوتي اي سوبيريور كان سول كوتي. دونك هنايا ديما لا سوم مجموع ديال ضلعين خاص يكون كبر من الضلع الثالث. دونك هنايا ليكزرسيس 5. دونك هنايا اسي شحال يمكن نعطيها. دونك اول حاجه نجمع بعدا ا بي بلس بي سي هي 7 بلس 4 هي 11 سنتيمتر. دونك AC خاصو ما يكونش اكثر من 11 يعني خاص يكون قل. دونك AC يمكن تاخد 10 ou bien AC يمكن تاخد 9 و AC يمكن تاخد 8 AC يمكن تاخد 7 باش يكون ايزوسيل 7 متساوي الساقين. AC يمكن تاخد 6 AC يمكن تاخد 5 AC يمكن تاخد 4 AC ميمكنش تاخد 3. علاش؟ لان الا خدات AC 3 غتكون AC بلس BC هي 3 زائد 4 هي 7 غتكون قد 7. حنايا ميمكنش لنا نرسمو واحد لو تريونغل اللي فيه مجموع ضلعين كيساوي الضلع الثالث. دونك لي فالور اللي ممكنه هي هذه. دونك ميمكنش تفوت 11 ميمكنش تساوي حتى 11. دونك من 10 حتى ل 4. Très bien. Très bien, on passe à l'exercice 6. Donc, ABC est un triangle tel que AB est égal à 1 cm,5, BC 2 cm,5 et AC est égal à 2 cm. Donc, construire le triangle ABC. Donc, هنايا باش نرسمو هذا التريونغل هذا ضروري قلنا كومبا. دونك هنايا نختار الكبير مثلا هو 2.5 نديرو بلا ريغل. هو راه باش ما بديتي صحيح ولكن من الاحسن انا افضل دائما الاول نديرو بالكبير نديرو مسطره. دونك 2.5 بي سي يعني هنا دونك من 0 حتى 2.5 هذا بي سي. مزيان. من بعد غندير مثلا اسي فيها 2 سنتيمتر. دونك غناخد كومبا لا ريغل غناخد 2 سنتيمتر من 0 حتى 2 ومن طبيعة الحال AC يعني خصني نبدا من C. ابري عندي AB 1.5 دونك غناخد 1 هي هادي. ومن طبيعة الحال سميتو AB دونك غنبدا من B. دونك هنا حصلت على A. Très bien, maintenant la question B. Calculer le périmètre de ABC. Donc on a vu le périmètre ou la somme des côtés. Yani AB plus AC plus BC. Donc AB عندي هي 1.5 AC عندي هي 2 BC 2.5. دونك هنايا تعطيني هنايا 3 4 6
Donc 6 cm. On doit le périmètre. Ou la somme des côtés. Très bien. La deuxième question A. Construire le triangle EFG tel que. Donc on dit EF, il y a. Donc la deuxième question A. هذه هذا A وهذا B. Très bien. Donc on dit EF. EF, il y a 3 AB. C'est-à-dire 3 fois AB, il y a 1,5. Donc on a 15, on a 4. Après on dit FG. Donc 3 BC. Il y a 3 fois BC, il y a 2,5. Donc on a 15 et 7. Et enfin, on a EG, il y a 3 AC, c'est-à-dire 3 fois 2. Donc il y a 6 cm. Très bien, maintenant je peux construire le triangle. Donc هنايا ديما الضلع الاول قلنا الكبير كنختاروا الكبير نديروا اف جي هو 7.5 7.5. Donc هذا اف جي. Très bien, maintenant نختار مثلا او جي 6 cm. Donc غناخذ 6 cm. Donc نديرو حتى 6 و او جي يعني نبدا من جي. Et enfin EF 4 cm. Donc on a un 4. Donc EF يعني غنبدا من F. وصلت على E. Très bien. La question B. Calculer de deux manières différentes le périmètre de EFG. Donc EFG, le périmètre d'IL EFG, ou à la somme d'IL EF plus FG plus EG. Donc on dit EF, il y a 4,5. FG, on dit il y a 7 et demi. EG, on dit 6 cm. Donc هنايا نجمع هنايا هنا عطيني 5 12 18. هذه الميثود الاولى. الميثود الثانيه بيريمتر ديال او اف جي. اذا الى لاحظتوا الاضلاع هنايا كل ضلع ضربناه في 3 في 3 في 3 سيتادير البيريمتر ديال ا بي سي ضربناه في 3. دونك هنايا نقدر ندير هو البيريمتر ديال ا بي سي فوا 3. البيريمتر ديال ا بي سي كنا لقيناه هو 6. دونك غندير 6 fois 3, donc il y a 18 cm, donc le même rejet. Très bien, on passe à l'exercice 7. Donc dans chaque cas, indiquez s'il est possible de construire un triangle ABC. Donc هنايا واش يمكن لي نرسم واحد لو triangle ABC ولكن بهاد قياسات. Donc عندي الكا الاولى عندي ا بي 8 سم، ا سي 12، بي سي 6. دونك هنايا القاعده عرفناها بان الا بغينا نرسمو اي تريونغل خاص لا سوم ديال دو كوتي يكون كبر من لو تروازيام. دونك هنايا غنجمع 8 بلس 12 هي 20، دونك سيبيريور كو 6. دونك جمعت هذا مع هذا. دابا نجمع 8 بلس 6
تاهي supérieur que 12. دابا غنجمع 12 مع 6 تاهي supérieur que 8. دونك هذا وي. بالنسبة للحالة دوزيام كا تاهي نفس الشيء. دونك غنجمع مثلا هذا مع هذا. دونك AB plus AC هي دونك AB هي 1,1 و AC هي 1,5. دونك هادو إلا جمعناهم شنو غيعطونا؟ غيعطونا هنايا 6 2,6. إذا إلا جمعت هذا وهذا 2,6 وهذا 3. دونك هنايا AC هو 3 يعني صار من BC plutôt. Donc 2,6 est inférieur que 3. C'est-à-dire AB plus AC est inférieur صار من BC. إذا هذا non. بالنسبة للتروازيام كا دونك هنايا إلا لاحظت مثلا أنا جمعت هذا مع هذا AB plus BC دونك شحال غتعطيني؟ غتعطيني 8,3 plus 2,7. دونك إلا جمعت هذا مع هذا غتعطيني 10. دونك 10 11 وهنايا 11 الآخر AC فيه 11 سيتادير AB plus BC عطاتني 11 اللي هي AC. دونك هادو ملي كتكون عندي هاد ليغاليتي هادي راه ال ABC كتكون دي بوين أليني يعني مستقيمين. دونك هنايا ميمكنش رسم. Très bien, on passe à l'exercice 8. Donc MN et P sont 3 points tels que, donc on dit MN 12 sur 16, on dit MP, on dit NP. Donc montrer que MN et P sont 3 points alignés. Donc هنايا امتى غيكونوا هاد لي بوين هادو اليني يعني في لا لين وحده في لا droite وحده مستقيميه. عندنا لا ريغل ملي كتكون لا سوم ديال دو كوتي كيساوي لنا لو تروازيام. دونك هنايا غنحاولوا نجمعوا مثلا هذا وهذا لان بان لي هنايا 12 و 36 قراب شويه. دونك نبداو بهم وما غادي كانوا نورمالمون غنجربوا هذا زائد هذا ونشوفوا واش غيعطينا هذا. من بعد لما عطاناش كنجربوا هذا وهذا نشوفوا واش غيعطينا هذا. نجربوا هذا زائد هذا ونشوفوا واش غيعطينا هذا. الا صرنا جوج لا سوم ديال دو فراكسيون هو الثالث راه ما يمكنش راه هاد لي بوين هادو اسمها كيساوي راه هاد لي بوين سون اليني. دونك انا بالي تقريبا نبدا بهذا نجرب هذا وهذا. دونك نجرب MP plus NP. Donc 23 sur 12 plus 42 sur 36. دونك هنايا يمكن ليا نختزل هذا مثلا. دونك 23 sur 12 بلس دونك هذا الا بغيت نختزلو نقدر نقسمها هنا على 6 وهنا على 6. دونك هنايا غتعطيني 7 وهنا غتعطيني 6. دونك هنايا 12 تاع ملتيبل دو 6. دونك 6 fois 2 7 fois 2. دونك هذه غتبقى 23 sur 12 بلس هنايا غتعطيني 14 بلس 12. دونك هنايا 12 وهنايا غنجمع هنايا تعطيني 37. دونك 37 sur 12 ماشي هي 12 sur 16. تري بيان. دونك معطانيش الثالث. نجرب جوج اخرين. نجرب مثلا MN plus NP. دونك 12 sur 16 plus 42 sur 36. دونك نسامبليفي هذا هنا par 4 par 4. دونك هنايا غتعطيني 3 sur 4 وهنايا par 6 par 6. دونك غتعطيني 7 sur 6. دونك هنايا الملتيبل كومون اونتر 4 et 6 هو 12. دونك هنايا غندير فوا 3 وهنا فوا 2 باش يولي 12 12. دونك هنا درت فوا 3 حتى هنا فوا 3 هنا فوا 2 حتى هنا فوا 2. دونك هنا غتعطيني 9 sur 12 وهنا غتعطيني 14 sur 12. دابا عندي لو ميم دينوميناتور غنحطو ونجمع 9 بلس 14 هي 23. دونك 23 sur 12 هي MP. دونك عندي هنايا MN plus NP est égal MP. donc M N et P sont en ligne. Très bien, on passe à l'exercice 9. Donc
Observez la figure suivante où AB est parallèle à CK. Très bien. Donc, on a la figure. De quel segment la droite delta est-elle la médiatrice? Donc, on a vu dans la vidéo précédente que la médiatrice est qui passe par le milieu, qui est le milieu du segment, ou perpendiculaire à l'air. Donc, on a dit A, B, عندي هنايا نفس العلامة بمعنى دلتا راه دايز من الميليو ولكن ما داروش ليا اونغل دغوا. دونك هنايا A B ما نقدرش نقول دلتا راه ميدياتريس ديالها. بالنسبة لهنايا كاينة اونغل دغوا دونك إلا خدنا اف جي نفس العلامة التقايس. دونك هنايا دلتا يمكن يكون ميدياتريس ديال اف جي لأنه مار من الميليو ديالها و بيربونديكولير عليها. دونك هنايا اش من سيغمون يقدر يكون دلتا ميدياتريس ديالها؟ لي سيغمون سون دونك 9 les segments sont donc l'oula عندي FG بطبيعة الحال إلا خديت EH دونك هنا نفس العلامة هنا وهنا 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 يعني نفس العلامة وكاينة أونغل غو دونك EH. نفس الشيء DI لأن هنايا ثلاثة القطع متقايسة ثلاثة القطع متقايسة دونك دي إي. نفس الشيء سي جي دونك واحد دو تخوا كاتر ان دو تخوا كاتر دونك سي جي. دونك هادو هما لي سيغمون لي يمكن دلتا يكون ميدياتريس ديالها. Très bien, on passe à l'exercice 10. Dans la figure ci-contre, donc C est un cercle de centre O. Le cercle هذا السونتر ديالو هو O. EF est une corde. كنعرفوا la corde هي اللي كتكون ما دايزاش من le centre. EF corde وتر du cercle C. D est la médiatrice de EF. D هو الميدياتريس ديال EF. Donc هنا ما كاينش la question. L'exercice 11, on considère la figure ci-contre. Donc la figure هذه montrer que R, C et A sont des points alignés. غنبينوا بان R, C, A نقط alignés مستقيمية. Très bien. Donc 11. دونك هنا بغينا نبينوا هادو alignés هاد لي بوين هادو. دونك عندنا لا ريغل اش كتقول لي؟ كتقول لي الا كان لي بوين لي ابارتيان للميدياتريس راه كتكون بلا ميم ديستون على لي زيكستريميتي ديال السيغمون. يعني AM كتساوي AT. دونك هنايا عندي سي هي الميليو. لاحظوا هنا علامة تقايس بمعنى AM كتساوي AT. إذا هنايا A راه أبارتيان على ميدياتريس دو MT بما أن نفس المسافة إذا هي راه تكون في الميدياتريس كتنتمي. دونك أون AM كتساوي AT هذه نفس علامة التقايس. c'est-à-dire donc A appartient à la médiatrice de MT. مزيان. نفس الشيء غنديرو في الجهة الأخرى. on عندي تاني نفس العلامة. إذا RM كتساوي RT. دونك R حتى هي appartient appartient à la médiatrice de MT. يعني R كتنتمي لهاد الميدياتريس ديال MT. إذا هنايا بعد لقينا بأن A و R appartient à la même droite اللي هو MT. لا عفوا appartient à la même droite اللي هو الميدياتريس ديال هاد السيغمون هذا اللي غيكون دايز من هنايا هذا. et on a C هي الميليو ديال MT. et on a C et باش عرفناها بعلامة التقايس بحال et on a C le milieu de M T. كنعرفوا الميدياتريس كيدوز من الميليو. c'est-à-dire alors R, C ou A appartiennent
à la médiatrice de MT. اذا ملي كلهم كينتميو بثلاثه كينتميو للميدياتريس ديال هاد السيغمون، اذا راهما سون الين. دونك R C et A sont alignés. Très bien, on passe à l'exercice 12. Donc retrouver le centre de ce cercle. Donc عندي واحد السيركل وبغيت لو سونتر ديالو. دونك هنايا 12. دونك مثلا عندي هاد لو سيركل هذا، انا بغيت لو سونتر ديالو فين هو. دونك هنايا غنطبق داكشي اللي قرينا في الدرس. عندي هنايا كنعرف بان هاد السيركل هذا كيكون داير بواحد التريونغل. وباش كنعرفوا باش كنصوبوا هاد لو سيركل هذا، كيكون عندي مثلا هنايا لو تريونغل. الا بغيت لو سيركل اللي كيكون داير به، كنصوب لي ميدياتريس ديال هاد لو تريونغل هادو. فين النقطه فين تلاقاو لي ميدياتريس راه هي المركز، هي لو سونتر ديال هاد لو سيركل. دونك هنايا غنختار اي مثلث كيفما كان، مثلا ا بي سي مثلا. دونك غنرسم هاد المثلث، يعني في اي مكان درتيه ماشي مشكل. دونك هنايا غنصاوب لي الميدياتريس ديالو، نصاوب غير جوج فقط. دونك هنايا الميدياتريس تعلمنا في الفيديوهات السابقه كيفاش كنصاوبوها بالبيركار. دونك كناخذ واحد المسافه معينه، واحد لا ديستونس، واحد الميزور معين مثلا. اذا كندير قوس في الاعلى، قوس في الاسفل. من الاكستريميتي الاخرى كندير قوس في الاعلى وقوس في الاسفل، وكيعطيني الميدياتريس. هذوك النقاط فين تلاقاو هو الميدياتريس. يعني نصيل هاد النقطه هادي مع هادي. دونك انا صوبت الميدياتريس ديال البي سي، نصوب الميدياتريس مثلا ديال الا سي. دونك هنايا عاوتاني بحال نفس الشيء بالبركار. غادي ناخذ عاوتاني هاد البوين هادي، اي مسافه خديتي غير ما تفوتش، ما ديرش كبر من القطع. دونك هنايا غنديرو قوس الفوق قوس في الاسفل، ومن الجهه الاخرى بنفس المسافه اللي في البركار، يعني ما نغيروهاش، قوس في الاعلى قوس في الاسفل. وغادي نلاقي هاد النقطتين، هاد لي بوين هادو، هادي مع هادي. دونك هنايا فين تلاقاو، هادي هي، هذا هو لو سونتر ديال سيركل. يعني الا حطينا مثلا هنايا غنلقاو نفس المسافه لهاد النقطه، نفس المسافه لهاد النقطه، نفس المسافه لهاد النقطه، يعني هو لو سيركل. Très bien, on passe à l'exercice 13. Donc ABC est un triangle et c'est son cercle circonscrit de centre. Donc عندنا واحد لو تريونغل ABC et سيركل سيركونسكري هو اللي كيكون داير به بحال هذا مثلا. دابا هذا تريونغل، السيركل اللي كيكون داير بلي سومي ديالو كيتسمى سيركل سيركونسكري دو سونتر او سوا ام لو ميليو دو بي سي فير اون فيغور. دونك اول حاجه غنرسمو ا بي سي وغنديرو سيركل سيركونسكري. باش غنديرو بلي ميدياتريس، نرسمو جوج ديال لي ميدياتريس غيعطينا لو سونتر ديال السيركل ونرسموه هنايا، ونديرو ام في الميليو ديال بي سي. دونك نبداو بالتريونغل ا بي سي. نصاوبو لي دابا لو سيركل سيركونسكري، يعني خاصنا نصاوبو لي ميدياتريس. دونك غنديرو قوس فوق قوس في الاسفل، بنفس هذيك المسافه غنديرو من الجهه الاخرى، قوس في الاعلى قوس في الاسفل، وغادي نلاقاو هذوك لي بوين. دونك هادي وهادي. دونك هذا هو الميدياتريس الاولى. نصاوبو الميدياتريس الثانيه مثلا، نصاوبو ديال ا بي مثلا. دونك بنفس الطريقه عاوتاني غناخدو كومبا. دونك قوس فوق قوس في الاسفل، من جهه عاوتاني من جهه ا، قوس الفوق وقوس في الاسفل. دونك هادوك لي بوين عندنا هما هادو. دونك غادي نلاقيهم. دونك هنا دابا عطاني لو سونتر ديال لو سيركل، و اون ميم طون عطاوني الميليو. دونك هنايا قال لي ام لو ميليو دو بي سي. دونك بي سي هذا هو الميليو.
راه الميدياتريس كيدوز من الميليو، دونك هذا هو الميليو. دونك هنايا ام هي الميليو ديال بي سي، وهنايا سيركل سيركونسكري يعني عطاني المركز ديالو، يعني نحط فيه الكومبا كنقيس اي مسافه، مثلا البي ولا الا ولا السي راه هما غيكونوا بحال بحال. اذا هنايا نفس المسافه للأ نفس المسافه للسي، غنلقاها هي سي. ونصوب لو سيركل دونك هذا هو لو سيركل سيركونسكري. Voilà. Très bien, maintenant, montrer que OM est perpendiculaire à BC. Donc, on a dit que OM perpendiculaire à la BC. Donc, on a vu بعد figure واش كاين هاد OM perpendiculaire à la BC. Donc, OM perpendiculaire à la BC. Donc, هنا كاينه في لا فيغور، كاينه خصني نمونطريها نبينها. دونك هنا عندي الميدياتريس ديال بي سي هو كنعرفو تي باس بار لو ميليو، ها هو. هنايا عندي هاد السيركل هذا عندي او سي كتساوي او بي. دونك اون ا لو سونتر دو سي يعني السيركل اي او، سيتادير إذا كان او هو السونتر هو المركز، يعني او بي و او سي متساوي لأن هما شعاع وشعاع. دونك او ا ou bien OB est égal à OC. علاش؟ باسكو نديرو غير ce sont des rayons، شعاعات. شعاع كيساوي شعاع، إذا OB كيساوي OC et on a حنا عرفنا فواحد لا ريغل بان البوين الا كانت عندها نفس لا ديستونس مع لي زيكستريميتي ديال السيغمون او سي كتساوي يعني راها او كتنتمي للميدياتريس. ها وحده عندنا ام هي الميليو ديال بي سي، عندنا ام اي لو ميليو دو بي سي. دونك او ام اي لا ميدياتريس de BC. ولا كانت OM هي الميدياتريس ديال BC، alors الميدياتريس كنعرفو تيكون بيربونديكولير على لو سيغمون. إذا إلى هنا أنهينا تمارين الصفحة 56. أتمنى أن تكونوا قد استفدتم، والسلام عليكم.